راولپنڈی ہم ڈینگی ءِ حملو نہ اوشچیسگے ہواں۔ نی آ تئیں ڈینگی ءِ نشانو بیو آروئی تعداد 2460 بیشوہ۔ شہر ءِ سے ہسپتال ہم زیر علاج مریضیں تعداد 235 بیہ۔ گزریں 24 کلاک ہم 100 مردم ڈینگی ءِ شکار بیہانگاں۔ راولپنڈی ءِ ہسپتال ہم ڈینگی ءِ مریضیں آگ ءِ سلسلو جاری اناں۔ اسلام آباد ءِ علاقہ اش ڈینگی ءِ 55 مریض راولپنڈی ءِ ہسپتال ہم زیر علاج اتاں۔ محکمہ صحت ءِ ذرائع گوشتہ کہ شہر ءِ سے ہسپتالیں 404 بیڈ سرا 235 مریض زیر علاج اتاں۔ بے نظیر بھٹو جنرل ہسپتال ہم 211 مریض داخل اں، جدی تہ ہولی فیملی ہم 64، ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال ہم 59 مریض زیر علاج اتاں۔ سے ہسپتال ہم ڈینگی پازیٹیو مریض 142 بیشوہنگاں۔ ہمے حوالے ءَ chief executive district health authority doctor انصر اسحاق ءَ گوشتہ کہ ڈینگی ریسپانس کیسیں شرح 100 فیصد ایں۔ ہما لوواش ڈینگی ءِ مریض رپورٹ بیویں، ہما لوئے چاریں طرف ءَ 49 لووام اسپرے اوں فوگنگ بیوناں۔ گھٹی ایں خالی پلاٹس آئیں سرا کارپٹ فوگنگ کنگ ایں۔